پنجگور ءِ ایئرپورٹ ایریا ءَ چہ یک ناشناسیں مردمے ءِ لاش دست کپتگ۔ پولیس بنشون ءِ ردا لاش ءِ پجار ہژدری کاروائی ءِ واستہ ٹیچنگ اسپتال پنجگور ءَ سر کنگ بیتگ۔ گورنمنٹ انٹر کالج اورماڑہ ءَ نودربرانی تکنیکی صلاحیت گیش کنگ ءِ واستہ یک روچی سائنس ایگزیبیشن برجم دارگ بیتگ۔ ایگزیبیشن گورنمنٹ انٹر کالج ءَ ہوار بوائز و گرلز ہائی اسکول ءِ نودربرانی مزنیں کچ ساڑی بیتگ۔ سائنس ایگزیبیشن ءَ فزکس، کیمسٹری، بائیولوجی ءِ درگت ءَ بازیں پروجیکٹ ڈسپلے کنگ بیتگ اَنت۔ رمضان ءِ مقدس ماہ ءَ یک نیمگ ءَ عبادت و برکتانی رد برجاہیں و دومی نیمگ ءَ گران نیادی شہری گیش جیڑہانی آماچ کتگ۔ ہمک روچے کارمرز بیوکیں چیز، نیبگ، سبزی، گوشت ءِ نہاداں نمایاں گیشی بیتگ، چرشی ءَ لس مہلوک تکانسر اِنت۔ جیکب آباد ءَ دو مبینہ پولیس مقابلہ ءِ نیام ءَ دو ملزمان ٹپی جاور ءَ دزگیر کنگ بیتگ۔ پولیس ءِ ردا تھانہ سول لائن ءِ حد و بند بسم اللہ باغ ءَ بیوکیں مقابلہ ءَ ملزم پنل نصرانی دزگیر کنگ بیتگ، جبکہ تھانہ سٹی حدود ءَ سبایو گڑھی روڈ ءَ یک دگہ مقابلہ ءَ پد ملزم نصیب اللہ دزگیر کنگ بیتگ۔ سندھ رینجرز ءَ چیریں ہال ءِ سرا کاروائی کنان ءَ کراچی ءِ دمگ شاہ ٹاؤن فیز 3 ءَ چہ ڈنگی و اسٹریٹ کرائم ءِ بازیں ویل ءَ ہوار ابڑو گینگ ءَ چہ سیادی داروکیں گروپ ءِ سرگنہ ہوار چار ملزمان منور علی ولد حاجی نظر، عدیل علی ولد اوشاک علی، مظہر علی ولد حاجی نظر و رضوان علی ولد ندیم احمد دزگیر کتگ۔ بنجاہی دارالحکومت ءَ سیکیورٹی جیڑہ ءِ سبب ریڈ زون ءِ تہا داخلہ محدود کتگ۔ اسلام آباد ءَ سیکیورٹی جیڑہ ءِ سبب ءَ ریڈ زون ءِ تہا داخلہ محدود کنگ بیتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ بار ایسوسی ایشن ءِ سیکرٹری بیرسٹر کیم نواز ءَ بیان شنگ کتگ۔ بیان ءِ ردا ریڈ زون بندی ءِ سبب ءَ وکیل آمدگس ءَ سر بیگ مشکل پیش آہگ ءَ اِنت۔ کراچی ءَ ٹریفک پولیس ءَ شہر ءِ جتائیں راہ پچ کتگ۔ ٹریفک پولیس ءِ ردا جناح پل ءَ بگر داں پی I D C دگ پہ لائٹ ٹریفک ءِ واستہ پچ اِنت۔ ماہی کلاچی روڈ ءِ گیٹ ءَ چہ جناح پل داں دگ ہم لائٹ ٹریفک ءِ واستہ پچ کنگ بیتگ۔ ایرانی پاسداران انقلاب ءِ ربالکار بریگیڈیئر جنرل علی محمد نائینی ءَ گوشتگ، ایران کجام ہم دراجیں جنگ ءِ واستہ سرجم ءَ تیار اِنت۔ ءَ گوشتگ، ایران زوت انچیں یک نوکیں اسٹریٹجک ہتھیار متعارف کنینی، ہما کہ تنیگت ءَ میدان جنگ ءَ کارمرز کنگ نہ بیتگ۔ امریکی صدر ٹرمپ ءَ گوشتگ، ایران ءِ نوکیں سپریم لیڈر ءِ گچین کنگ ءِ عمل ءَ من ءَ ہوار کنگ لوٹی، آ اے وڑیں رہشون ءَ ہچ وڑ قبول نہ کن، ہما کہ پیسریگیں ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءِ پالیسی برجاہ بہ کن۔ ٹرمپ ءَ گوشتگ، خامنہ ای ءَ ایران نوکیں سپریم لیڈر جوڑ کنگ ءِ کوشش ایوک ءَ وقت ءِ ضائع کنگ ءَ۔ مشرق وسطی ءَ پھستگیں گیش 106 پاکستانی شہری ایران ءَ چہ تفتان بارڈر ءِ وسیلہ ءَ باحفاظت وطن واتر سر بیتگ اَنت۔ ایران و اسرائیل جنگ ءَ پد ایران ءَ جاہمنند پاکستانی وطن واتری ءِ رد برجاہیں۔ حکام ءِ ردا گبد ریمدان ءِ سرحد و تفتان بارڈر چہ مجموعی وڑاں 322 مردم وطن واتر بیتگ اَنت۔ ایران، اسرائیل، امریکہ جنگ ءِ اثرات ءِ پیش نظر کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں دمگاں ایرانی تیل ءِ نہاد ءَ 40 ءَ بگر 50 کلدار داں گیشی بیتگ۔ ایرانی تیل ءِ کاروبار ءَ چہ وابستہ مردم ایرانی پیٹرول و ڈیزل ءِ نہاد ءِ گیشی ءِ سبب ایران ءِ سرا امریکہ و اسرائیل ءِ ارش ءَ چہ پیدا بیوکیں صورتحال قرار داتگ۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ءِ نزیک ڈنگی ءِ کوشش بے سوب جوڑ کنگ بیتگ۔ ویل ءِ نیام ءَ پولیس و ڈنگانی نیام ءَ تیر گواری بیتگ۔ چرشی ءِ آسرا سئے ڈنگ ٹپی بوتگ ءُ پولیس ءَ ٹپی دزگیر کتگ ءُ ٹپی ملزمان بنداتی طبی کمک ءِ واستہ لاڑکانہ ءَ سر کنگ بیتگ اَنت۔ یونیورسٹی آف تربت ءِ advanced study and research board ءِ 24می دیوان وائس چانسلر پروفیسر ڈاکٹر گل حسن ءِ چیردستی ءَ برجم بیتگ۔ آئی ءِ تہا گریجویٹ پروگرام ءِ سائناپس، تھیسس، زبانی امتحان ءِ رپورٹس ءُ تعلیمی سال 2026 ءِ داخلہ ءِ توثیق ہوار ہاسیں تعلیمی ءُ تحقیقی امور ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ، پاکستان بھارت ءِ آبی ناشرکاری ءِ دیمپانی۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ دیوان ءَ گپ کنان ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ، بھارت ءَ سندھ طاس معاہدہ یک نیمگ ءَ ءُ درقانونی وڑ ءَ معطل کتگ۔ محکمہ موسمیات ءَ پیشگوشی کتگ کہ رمضان المبارک ءِ نیام ءَ میدانی دمگاں گرم ءِ زور گیش بیت۔ محکمہ موسمیات ءِ ردا سندھ ءِ جتائیں دمگاں درجہ حرارت 37 ڈگری سینٹی گریڈ ءَ چہ برز بیان ءَ 40 ڈگری ءَ سر بیتگ، چرشی ءِ سبب ءَ ہیٹ ویو ءِ خدشہ اِنت۔